دروت ءُ درہباتے مڑاداریں چاروک ءُ گوشداروکاں بلوچ ساچگاں۔ مرچی مارا گند ءُ نندے ہستیں گوں واجہ خیر محمد ہیرو ءِ گوما، خیر محمد نوحانی کہ بلوچی زبان ءِ یک باز وشیں شعر گوشیں شاعرے بوتگ ءُ واجہ اسلام اربابی ءِ چہ وسیلہ ءَ ما یک گند ءُ نندے اڑ داتگ کہ واجہ ءِ چیزے گپ ءُ تران ءُ ایشاں چہ رند پدا واجہ ءِ چیزے شعر ءُ گوشتگیں آئی ءِ جند ءِ توار ءَ ما شنگ کنیں۔ بلے پہلی لوٹاں کہ واجہ ءِ جند کمو کمزور انت ءُ آئی ءِ توار ودی ضعیف انت۔ ما جہد ءُ کوشش کناں کہ آئی ءِ ورنائی ءِ جتگیں شعراں شوہاز بکناں ءُ پر شما بیاریں دیمترا۔ نوں دیمترا گپ ءُ تران ءِ واستہ ما واجہ اسلام اربابی ساڑی رویں کہ گوں خیر محمد ہیرو ءِ گوما چہ گپ ءُ تران کنت۔ مارا ادا، ما اسلام اربابی آں کہ چابہار آتکگاں دشتیاری ءَ گوں استاد خیر محمد معروف بہ خیرک شاعر گوں گند ءُ نندی مارا ءُ ما جست کناں۔ کئی چوک ئے، تئی پت ءِ نام کئے، ملک وتی دقیق بگوش۔ پت ءِ نام داد رحیم ایں۔ داد رحیم چک۔ چہ طائفہ ءُ قومے؟ نوحانی۔ ما اشکتہ تئی چوک ہستیں، چو بنجو ساز زیمل جنتے۔ سرود مرود انجان، شعر مہر اناں، فقط چی جست؟ جنگیں بنجو جان، سوت جان، اوپ مچا کراچی ءَ پوری کتا، رکاٹیاں پور کتا۔ نامی کئے؟ نامی بیگل ایں۔ بلے شاعری شوق نی؟ نہ، تپنگ نی، دولت تپنگ گون۔ دولت سب بسیج سب کن۔ ہاں، شر، شر۔ کہ واجہ خیر محمد، تو چند سالگی شاعری بنگیج کتا؟ 60 سال بگو۔ 50 سال بی۔ ہاں، 50، 60 سال بیت انت، جی ہو۔ تئی استاد کئے اولی؟ احسان۔ احسان شاعر۔ احسان، احسان پنڈوک۔ احسان پنڈوک تئی کوچوی، تئی استاد جی۔ ہو۔ تو پہ کجا شاعران گون شعر جتا؟ شاعراں تو بگوشے ہرچی تے اربابی من جتا۔ چوشیں شاعراں کہ من نہ جتا۔ نامانی گران کن۔ نام زنڈیں شاعر بیتا، حاجی شاد، حاجی شکر من جتا۔ غلام قادر بیتا من جتا۔ قادر بیتا من جتا۔ سواری بیتا من جتا۔ او اللہ تعالی نیکی دیا، اے گونڈیں گونڈیں شاعراں شپک بیتا، مثلاً دیگہ شاعرے کئے اندر؟ ہاؤ، اے شاعراں کو، اے شاعراں من جتا۔ من کماران تا سر باز رندا، یک رندے نہ۔ باز رندا من کماران جتا۔ گو سوالی تو شعر جتا؟ ہاؤ، من سوالی ہم جتا۔ شہداد نوزرتا؟ شہداد نوزرتا کو من سہ چار رندا جتا۔ او شر، تئی سرودیاں گیشتر کئے کئے بیتگاں قدیمی تو؟ منی کہ سرودی چوی من نہ بیتا، مگر دروگان من سرودی کہتے کلنڈوک بیتا، یا کہ نوروک بیتا، یا کہ لال محمد بیتا، یا بچکے آ، یہ تئی ہم بلوچی وچی بلوچی تے کہانی مردم ہے نا، ہمیں گری گئی۔ سرودی نہ بیتا شر من، مطلب۔ ہو، ہو۔ شر نی تو شاگرد، تئی شاگرد تربیت داتا؟ کئے؟ من نی شاگرد۔ تئی چوک نماسگے کسی تئی کار زورتا؟ اے نہ، نیست۔ شاید چوک من شاید۔ ترا نی عمر چینچو سال بی؟ من عمر بی 60 سال بی من۔ 60 سال عمر شاہیا کہ پاد اتکگاں، بچکیا چہ پاد اتکگاں، سیر نہ کتا، بچکیا چہ من لگتگاں شاعری۔ یعنی 60 خوردی تئی سال بی تو 50 سالگی سب کن شاعری شروع کتا۔ 50 سال تو شاعر ہے۔ جی ہو۔ ہو، واجہ یہ مختصر جستی ما چہ استاد خیر محمد کو تو پدا خیر محمدی شاعران شپی ہما گراں۔ شما واسطہ را دیاں، من خیر محمد ہر دو شاعر جنیں۔ او پیسیگیں شاعران کہ انٹرنیٹ ءَ ادا دست ہما گراں تئی واسطہ را دیاں۔ منی ناکو خیر محمد عکس ہما گراں تئی واسطہ را دیاں۔ او عکس شنگ بکن۔ واہ، تماشا۔ یہ بالے زہیروکا۔ لوڈ گورا آیا دارو، دپا نزدیک کا۔ نزدیک کا لوڈ۔ کرے نئے آواز۔ ہاں نا؟ ہاں، نزدیک کا ڈوکی نہیں۔ وہ تچکیا ہوتی ہے داری، دپا تچکیا داری۔ بیا تو نیم شپانی نا۔ کوکوائی۔ او نا؟ مارا لوڑا سٹ کو بے سوار۔ ما سوانا کیا گوشا بزن۔ دنیا شپانی کوکواری۔ زور، پنجگا اور انگو، انگو رہے نا۔ یہ ما بیزے گویا جتے کتے۔ ما وا تارا اشتوا ضرورا کی۔ مارمت۔ منا او دن درجر لمبے گرے او دار مر دادرا او دار مر دادرا سیبی دن آکا چرا رنشتگ و دن شرط جانا رنشتگ و دن شرط جانا شرطا کڑا تان جانا جالو جلا دن اور کتگ۔ آئے سروت خان دی سروت جانا، شما نقش مفت سروت۔ لوڑا اسے تی گول ہچ لوڑ نے۔ کوکو کنو دن، دادے منا، جارو جرا بدن، اولی کتاگ، مردی منی دن، ریشم بی، ریش پدر دن، مردا کشان، امی خزانا گوشتگا، لوکی منی دن، بگا کپی، واہون دیگے، یہ پر پدر، زانا کہ بیئے، موتن نرو، زانا کہ بیئے، موتن نرو۔ پشکپتگا شہ مرید، ایشی سرودن، گوریں کھرا، پشنبہ دن، صحب سرا، پشنبہ دن، صحب سرا، دادا بلوٹی، ہر کس من داتنی بند نباں، من داتنی بند نباں، سوبی کتا گڑا۔ شاخانا گردے جواب۔ دل دامنا سولے بنا۔ براتاں کئی را پٹاکیں دامنا۔ کئی را بگوٹی ہر کسی یہ من چے بنی چست نبا۔ پشنبہ زن صحب سرا دادا بلوٹی، ہر کسے من دادنا بند نبان، سوبی کتا گڑا بی چاکرا، شہرا بزان گن آشنی موری را نظیر دارا۔ باد دونانی ہان گڑا پورانی بیئے عیبیں گڑا لانگو تچاں نیگا شتاں، لانگو تچاں نیگا شتاں۔ شہ گورے اردو کتاں چنگو روا احساس کتا۔ آگو کہ چن دینا سرا، آگو کہ چن دینا سرا۔ دادم بدے داسا بگوان دادم گنانی آنکیں۔ واجہ ہورانی بی حیب گلیں۔ کسی گوہا کساس آپا بورے۔ منی دشتاری نامی پریں۔ من ناکو کا سوریں دکتگیں۔ گوشی تو دادنی با مردے نہ ئے۔ دادانی لائق میر چاکریں۔ کوٹی ہزار مرد ریچی۔ شہمیرزا گو پرچا وتی کورا وراں۔ جستی گرے چہ مادرا و گڈا چہ ہاری پن پتا۔ نی ہانوک چہ کوٹے کشتا۔ سات زرد گشانے ما سرا۔ یہ ہان گڑا گردیں جواب شے اودا منا برے شہ گڑا رخصت کناں ما شعر نرا۔ مچین تے نے گوسن سال شو۔ شو من رنگ شو وابی نے وا۔ بھائی داری تھی آسے۔ شما لوٹ چہرے۔ لڑے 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 لڑے۔ نہ ترا مار نہیں، مار منی کہیں با۔ یہ بیانیہ گردن جواب۔ زاناں ترا منی برابر حق۔ جناری مرد شاعراں بلے داد دناں۔ میتاپ و شاہی آوے کلگان، کس وتی سنگین پرین دوستان ندان۔ ہاں، ہاں، تو بخشگون لانگوان، یہ لانگو نوری چان، زانن ترا منی حق گران۔ یک ہفتگی روچ گوستگا، شیہا نکاحی بستگا، میر چاکر نکاحی بستگا، تیم سیل کنندن سنگین پرا برتے گوندن۔ چمی بکپتا گون ہان گلا، چمی بکپتا ہان گلا، گل چشی را شرترین شیرا کپو، گرجے سرین شیرا کپو دن، گرجے سرین۔ آنگو سویرے درورین، آنگو سویرے درورین۔ حاجیاں گوں کپتگات، من مکہ کوٹا شتاں۔